طول ابنين اكبر لبدين ما كنت سيا يتيم متيان تكيوه هادي اينا طول ابنين اكبر لبدين بابا میں نو کر میں لکھواری اکاں ہک اگلا وین چلو ہک بھی کر دیواں بابے اڑی فرمیندے ہیں ایو وین میں کو عطا تھی آئی اوچ دے ہوتے پڑھ دے کھڑے ہیں تے پڑھ دی جاتے آنکھاں نے ہونے وین عطا تھی ہے تے تو آدھے حوالے کرے نا انہاں فرمائی آئی بھی آئی اور یہ وین کریں دی آئی جو حیوان چارا کھاونا چھوڑے نے آئین حکل مار کیا دیے بابا انجو تر لاہے نا سجے سام سکتی او نا کبے سام راضی جی اچھا بابا میں نو کر میں لکھواری اکھر زندگی دراز ہوئے سیادہ بی بی تھوڑے تھے راضی ہوئے ہک وینڈ اگلا سنو تے میں ممبر چھوڑے وہاں غیرہ تلے بھیڑ دا میں چاہوں کے جو رہے میں دا امام قبرستان غریبان دے بھی چاہے تیار شدہ قبر ملی میں ہی واسطے رکی ہیں جو گلی گل کراں اندے بعد ہک وینڈ کر کے تے ممبر پہ چھوڑے نا جڑے بندے روندے پہ ہو میرے کل پچھو تا سائی بی بی دی قبر کہیں بڑھائی ہے ادھائی ممبر چھوڑے نا پیاں بی بی دی قبر کہیں بڑھائی ہے میں کو مولا دی مزار دی قسم قبلہ سائی بی بی دی قبر بنا ون والے دنا زافر جنے ادھائی میں آدھا ونیا مر ونیا مسلمان جن قبرہ ودے بڑھے دین قلمے بڑھنا لے مرے دے ودے آدھے مالا قبر بڑھ گئی ہے میں ویندہ پیا میں دائی ماما دے زافر میں کو دسا آتے کو کئی آنکھے قبر بڑھا آدھے مولا میں اتنا تھا کوئی نائم میں کربلا تیرے بابے دی مزار تے روندہ بیٹھا ہے اچانک تیرے بابے دی مزار ہلن لگ گئی ہے حکل مار کیا دل زافر بھرا میری دھی مر گئی ہے اوہ میں نے بچڑے دے ہاتھ بدھے ہوئے میری دھی مار گئی